Eritrea, Eritrea, Eritrea. ሰላም ተኸታተልቲ መንደላይ ሚድያ ከመይ ውዒልና ሎምኻ ገዳሲ እዩ ዝበልክዎ መደባት ሒዘ መፅእ ኣለኹ ካባኹም ዝደሊ ነዚ ቪድዮ ክጅምርዎ ከለኹም ላይክ እንዳገበርና ሓደሽቲ ዝኾንኩም ነዚ ገዛ ከዓ ሳብስክራይብ ብምግባር ነዚ ገዛና ንዕብዮ ማለት እዩ እዚ ሚድያ ናይ ኤርትራውያን ሃገራውያን ስለ ዝኾነ ሎሚ ዝተፈላለየ ነገራት ከልዕልየ ብናይ ጣኒቆ ንእሽተይ ሓበሬታ ክህበ ብድሕሪኡ ቀፂለ እዚ ዳንኤል ዝበሃል ዳኒ ወዲ መምህር ዝበሃል ኣብ ፌስቡክ ዝፀሓፎ ኣሎ ብዛዕባኡ እንታይ እዩ ዝብል ዘሎ ንእሽተይ ክንድህሱሰ ኢና ከምኡ እውን ንዳንኤል መለስ ዝበሃል ዳንኤል መለስ ስነ ጥበባዊ እዩ ቃለ መጠይቅ ገይሩሎ መን ይእሲርዎ ኣብ ኣዲስ ኣበባ መን ይእሲሩ ኣጠሪዝዎ ንዑውን ክንድህሱሰ ኢና ማለት እዩ ከም መእተው ግን በዛ ናይ ጣኒቆ ያ ናይ ተመዝገን ጣኒቆ ዝሓለፈ ሰሙን ይክምለስ ዝግብኦ ነይሩ ግን ኣይተመለሰን ብሓደ ሓደ ጉዳይ ናይ ሕክምና ገለ ኣብ ዩጋንዳ እዩ ዘሎ ፅቡቅ ኣሎ ሓንቲ ወይ እውን ሞኒካ መፅያ ተዛሪባ ነይራ ብዛዕባኡ صباح أنتي مدى بالاتهم زي أمون اسمع يا شو هنقصل في عميم مبزحت يد سرقم صبي سلازي بمولو channel نايت أنيكو صباح متينا خير كنسها لكم من دينا الجامعة المسكين سلازي هون كيد نقرأكم دلهو نبومولا أتكم كنا عزوكم منا كل خامن أسيد صباح كأتي سرح لنا من أخت لنا مالتي سلازي بعزا شرمت يا صباح خاطي إلى الله كموت يوم بعلم سيد ጣኒቆ ዲያ ገለት መጽእ ትኾንያ ነቲ ህዝቢ ከመዝግንዎ መጀመርታ ብድሕሪኡን ከምዚ ኩሉ ግዜ ንብሎ ናይ ጣኒቆ ናቱ ቻነል ኣላቶ ጣኒቆ ጽንሑሞ ከምፃይ እታ ቻነሉ ኣብዚ ኣቕሪብ ኣለኹ ናቱ ቻነል ኣላቶ ጣኒቆ እዚኣ ንሪኣ ዘለና ዋላ ኣይከሰብ ትብል ኣነ ክጉስጉሰላ ጀሚረ ቀኔ ካብ 20,000 በፂሓላ ብጣዕሚ ደስ ዝብል እዩ ሳብስክራይብ ዘይገበርና ሳብስክራይብ ጌርና ክነዕብያ ክንክእል ኣለና ፅባሕ እውን ኣብቲ መደብ እንድሕር መፅኦም ኣብ ናይ ሞኒካ ክንነግሮም ኢና ኣብኡ እውን ክትጉስጉሰሉ ከም ዘለዋ ማለት እዩ ምክንያቱ ብምሉእ ደርፍታቱ ኣብታ ቻነል ናቱ ከም ትፅዓን ክንገብሮ ኢና ብዝኾነ ደርፍታት ናቱ ፋሒሉ ዘሎ ኣብዛ ቻነሉ ዋላ ምስቲ ዩኤል ዝበሃል ናይ ኤላ ቲቪ ሓደ ምስሓሓብ ኣሎ ንሱ እውን ተረዳዲኦም ፈቲሖም ብምሉእ ደርፍታቱ ኣብታ ናቱ ቻነል በሊዖም ሙሉ እዮም ክንደይ ዓመት ሕጂ ግን ኣብታ ናቱ ቻነል ትፅዓን ስለዚ ፅባሕ ክንሰምዖም ኢና እንታይ ምዃኑ እቲ ዝዛረብዎ ሰበይቱ ክትመፅእ በዓልቲ ቤቱ በቲ ህዝቢ ከመዝግኑ ብኡቢሎም እውን እንታይ ግበር ከም ዘለዎ ኣብታ ቀዳሚት ከመንት ክገድፈልኩም ደቂ ኤረይ ምስ ወደእ እዛ ቪድዮ ኩላትና ሳብስክራይብ ዘይገበርና ሳብስክራይብ ብምግባር እዛ ናይ ተመዝገን ጣኒቆ ቻነል ዋላ ኣይከሰብ ትብል ክንዕብያ ናይ ኩላትና እጃም እዩ ምክንያቱ ጣኒቆ ንሕና ኣለናልካ ስለ ዝብልናዮ ሕጂ ኣብ ፅቡቅ ኩነታት ዘሎ ሂወቱ ከዓ ብኡቢሉ ክልወጥ ንምኡል መዋእሉ ምስ ደቁ 7 ቆልዑ ኣለዎ ምስ ደቁ ምስ ሰበይቱ ዘለዎም ፅቡቅ ናብራ ክሕልፍ ኣብ ኣስመራ በዚ ሕጂ ናይ ህዝቢ ሓገዝ ተገብረሉ በዓል ሙሉእ ተስፋ እየ ዋላነ ማለት እዩ ሓደ ዓብ ነገር እንድሕር ተገይሩ ትገንዘብ ንዑ ዝቕስን ዋላ ንበዓልቲ ቤቱ ንደቁ ከዓ ንምኡል መዋእል ማለት እዩ ንደቁ ንሰበይቱ ምኡል መዋእል ንሱ ዘለዎ ማለት እዩ ዕድመን ጥዕና ንምነየልካ ምስ በዓልቲ ቤትካ ፅባሕ እውን ዕድል ተረኺብና
كنا مزجن كنفتنينا أتينا بتناي مونيكا أب تيك توك سلز متس مالتي أب تيك توك يخمتس actually سبيتي أخت متس كميم جبروت مدب كنرينا مونيكا جنا تنبيه الله نصبح نلومي مالتي لوم خمتس مخانو أتنبيه الله نايمشت أوكي نقتصل نبتي زقتصل بايزوي تا لينك أم مجرش عقود فولك مينايت أنيكو كلنا نرسعيا أبا أتوا بيلنا سبسكرايب مقبار ترح مالتي نقتصل أبزن تايب للو داني ود ممهر زبهال من مسيلكم أنا يهي سين دابلا زقايق أنا هيا سايا أنا فلت إيه طبب سنة طبب يفلت إيه فلات إيه بهالا يندي يفلت إيه دابلا نزوم ما وش تعد زلو سنة طبباوين كبا خصوم دحر مصنح أمو ودعتا فيلمي نايك بإرتراز مت نغير رأيلو بيتيشن زدالوي سنة طبباوي مالت نهزبي نتي تعزابسي أنفت ده تحز مالتي نتي رايت وي ده تحزكايو نيمان ده تحزكايو سنة طبب ني هاجرنا خا منادا أوش تعدي زلو أوش تعدي زفريوو كلها نخنا تابعهم كنكل علنا هجم زي دسالة برخت زبها المايك فريندي ترخيبو أمنر وي انتاي لو صحيفو الله بزي أتات صحفتني يلت ندوسو فتاويو مسيلا دي مسو أنيه يزبل بزعبا هاجرنا إرترا زلو مدب دما بزرزر نغيرني الله يزبل أب صحفو سمعو دك إيري إلا قوص يوم زلو دك إيري لو ما يفلطنهم دك تغراي تزي كوينو تغراي تعوت تزي كوينو إرترا تعوتي لو ما يفلطنهم أنا بلوكم اللهم حنتي كم صلي اللهم إرترا تعوت زبلوا زي يخون زي مايك فري يخون دس على برخت زي أبزي أخا له حدا دستوراي زي بعلو إرترا تعوت زبلوا سلت أنا بعلو ميديا حيزومسي إرترا هجرنا تعوت سراويتنا يعوت زبلوا فيديو نحرامتهم أنا ميديا عصي دكا زي ميديا تقليل خبر فيه مالتي زيوم سنر بولوم نا إرترا إيمان دحكم زبلو ألو فيديو مالتي تقليلهم جونوسايدر يو سراويت إرتراس جونوسايدر يزبلو زنبوريا جبت صحوفك أنت إزبل زلو سمعو دك إري كم زلاقتي باچاي حسيبو زوم سبات ني إرتراس زلو مدب زوم سبات ني إرتراس زلو مدب زدونسو إيو كمتي دسالة بزرزز نقرني ني إرتراس شطوا بزوح فتينوم نيروم يقدس እቶም ክገዝኡዋ ተስፋ ዝተገብረሎም ሰብ ፀጋ ኣውሪዶም ኣደይቦም እዚ ዕድጊ ሃይ ሪስክ ሎው ሪዋርድ እዩ እዚ ሃገር ካብ መኽሰባ ክሳርኣ ይበዝሕ ከም ዝበልዎም እዩ ገሊፅለይ ደሳለን ብፆቱን ግን ሕጂ እውን ኣይቀወፁን ዕጫ ክነውድቕ ኢና ይብሉ يبل نيرو أجا خودقو نيرترا نخشطوا مالتي بايزوي رسالي لوتوري غزا يلو كأمناني كفتن كله استوست ايو دحر كابز تعس الى ايه نايكل تسب جزي ايه الله ايز بلا بصحفو هجي نحنا ارتراويان ني ارترا خشطوا ايام زدلي زلو خنبل كلنا كاب زيرو تبجيسنا ايكوننا مخنياتو تግራይ تعوت تግራይ ሰባለዋ አደ ትግራይ ጅግናያ አደ ኤርትራ ግን ወላ ቁልቁል አፋት ትደፋ ትምጽጽላይ ሳዋ እንዳበል እንዳተደረፈ ከሎ ትግራይ تعوت ጸማም ተዋጋይ እንዳበሉ ክልተ ኢዶም ሓፋቢሎም ምስ ባዕዳዊ ጸሚዶም ንኤርትራ ኸውድቁዋ ዝሓስቡ ዝነበሩ እዮም ብኾሚና ንሕና ኸ ንሃገረ ኤርትራ ክሸጥዋ ሓስቡ ኣለዎ ንብሎም ነርና عدل انت زرخبو دحر ايبلن يم كشطوا نيرترا مخنياتو بقلصي قدم بوشطي او وشطوم ابتي واتساب اب جروبات اب ميسنجر زبلو زنبرو بينه وفوي لحنقتو نصيو غليصلنا مالتي عصب سي غبايو بحرس
ንኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ይግባኣ እዩ ክትውንን ኢሉ ከዓ ዓዊሉ ተዛሪቡ ማለት እዩ ካብዚ ዝኽፍእ ነገር የለን ናይዚኦም ሰባት እዚኦም ኣይውዳእን እዩ ሕጂ እንታይ ይመስሎ ኣሎ ከምዚ ይላገፅ እዩ ዘሎ ደቂ ኤረይ ገለገለ እንዳበለ ይላገፅ ኣሎ ማለት እዩ እዚኦም ፀላእቲ ህዝቢ ኤርትራ እዮም ናይ ኤርትራን ኤርትራውነትን ትሕቲ መሬት ክሰፍር ከምኡ እውን ርእሱ ኣድኒኑ ንክኸይድ ኤርትራዊ ዘይገበርዎ ነገር የለን ማለት እዩ ካልእ ቪድዮ እውን ኣላ ኣብዚኣ ረኺበ ኣለኹ ካብዚኦም ዝጎለዱ ማለት እዚ ወዲ እዚ ትግራይ ትግርኛ እዩ ነይሩ እዚ ወዲ ትግራይ ትግርኛ እዩ ነይሩ ተስፋፅዮን ምስ ጓሓፎ ተጠቂሙ ንስኹም ፕሪፈሪ ኢኹም ፕሪፈሪ ኣነ ይፈልጦን ነይረ ዳሕራይ ግን ምስ ሓተትኩም ጫፍ ማለት እዩ ፕሪፈሪ ኢሎም ፕሪፈሪ ካብኦም ገንዘብ ልቢ ዘይብሉ በሊዑ ኣብ መጨረሻ ፕሪፈሪ ኢሉ ሰጊጎም ንኩሎም በይኑ ተሪፉ ተስፋፅዮን ሕጂ በይኑ ንውልቂ እዩ ዘሎ ሰብ የብሉን ሳክት 2-3 ከዓ ተጎተትህሉ እምበር የለን ካብዚኦም ዝጎዱ ከዓ ኣብዚ ኣለዉ እዚኦም ክንሰምዖም እሞ ካብዚኦም እዞም ትግራይ ትግርኛ ዝብሉ ዝነበሩ ካብኦም ዝጎደዱ ከዓ ኣለዉ كان يقول نحن صعدة خدان تخدنا TDF صح ولا لا؟ وإسياس كان ضد التجارب قبل شوية تردك وحجي ضد الكساف له أنا عندي سنين أقول هنا يا جماعة الخير أمونغو أندنت أمونغو هكدف أمونغو تقراي تقريني أمونغو غازيان في اللي يزب بهالي قند سمع سوي عدي ما في شفت ولا بلا سياسينا يوفين تبالكاس جبان تغيروا ولكن رغبتهم نفس الشيء اتي ميلا أباور كلها مصدخم كانت راح يتفلليز مثل تردك وانا عندي سنوات اقول هذا الكلام كان اي زي داويت زبلن كلتا نتبتات له انا سمعيت انترفينات بعربي زقبروا ولا بانجليزي زقبروا هي نقطتين السوق انت مثلك حنتي بيقول فيها انه ناتنا هاجراونت ابتل زي تهنصي يبل ابنت هو كم حدا كريستيان وكم حدا تجرينيا وممكن كلامه يكون صح من البات حقه خونه خلي يزارب زله ليش እዚኦም ከዓ ዓረባዊት ሃገር ክገብርዋ ናይ ኤርትራ ዝሓስቡ ዘለዉ እዮም ከይሓፈሩ ማለት ከይሓነቑሲ ኤርትራሲ ዓረባዊት ሃገር ንክገብርዋ ዝዳለዉ ዘለዉ እዮም እዞም ሓንጭ ምንጪ ማለት እዩ ካብቲኦም ዝጎለዱ ሕጂ ንኢትዮጵያ ወሪዶም ሸባብ ኣልሙስታቅልዶ ገለ ዝበሃሉ ነይሮም ሕጂ ከዓ ግሪን ሪቮሉሽን ኢሎም ኣብ ኢትዮጵያ ወሪዶም ኣለዉ ዝኸፉ ኣኽረርቲ ማለት እዩ ኣብ ኤርትራ ምስልምና ኣሎ ክርስትና ኣሎ ተኸባቢሩ ከዓ ይኸይድ ማለት እዩ ተኸባቢሩ ይኸይድ እዚኦም ከዓ ኤርትራ ድሓርታ እዮም ዝብሉ ክንየቱ ከለዉ ኣቦታትና እዮም ብረታዊ ቃልሲ ጀሚሮሞ እንታይ ኢሎም ምልስሎም ቶም ሓደ ከዓ ናይ ፀጋም ኣለዉ እዞም ትግራይ ትግርኛ ዝብሉ ሃገረ ትግርኛ ዝብሉ ከዓ ኖ ኣቦታትና እምበር ጀሚሮሞ ኣብ ኣርባዕታት እንዳበሉ መን ልዕልና ኣርኣየ እዮም ዝኸዱ ማለት እዩ እዚ ስዒት ተወከል ዝበሃል ዝጠፈሸ ነጋዳ እዩ ዝበራሕ እዩ ስዒት ተወከል ማለት ሓደ ዝበዓል ቆቢዕ ዓዚዝ ሃብትየስ ዝበሃል መሓዮ ናይ ኣረጋይ ሓጎስ ዝነበረ እዩ ኣብ ፌስቡክ ቀደም ሽም ኣውፂሉ ነይሩ ዓሊ ዝብሎ ነይሩ ንኣረጋይ ሓጎስ የራስኖ ኣረጋይ ከዓ ጀለቢያ ገይሩ መፅእ እዚ ናይ ሙስሊም ጀለቢያ ፃዕዳ በቃ ዓሊ ኣቦ ሓድነት ገለመለ ክብሎ ውዕል ነይሩ ኣረጋይ ከዓ ካብታ ትግራይ ትዕወት ምስ በሉ ኖ ኤርትራ ትዕወት ምስ በለ እዚ ከዓ ሸተት ኢሉ ካብኡ ተፈልዩ ማለት እዩ ምክንያቱ እዚኦም ኤርትራ ዝኾነ ሓይሊ መፅኡ እንድሕር ጎቢጥዋ ከመይ ገይሮም ኣብቲ ኮረሻ ናይ ስልጣን ይድይቡ እዮም ዝሓስቡ ልክዕ ከምዚ ናይ ውፍ እዩ ማለት እዩ ዝጎደዱ ኣኽረርቲ ከዓ እዚኦም ዝጎደዱ ኣኽረርቲ እዮም ኤርትራ ሃገርና ሃገረ ምስልምና ክገብርዋ ዝሰርሑ ዘለዉ ንሕና ኢና ተወፅዒና እቶም ሓደ ከዓ ከምኡ እዮም ዝብልኩ እዞም ሓደ ዋላ እምኒ እንዳተዳረበዩ ከለዉ እዚ ንሕና ተዓዘብቲ ኢና
برهن بريهن يمزبعسو زلو زبلو زنور بزيمين حجغا نحنا اينا وصع زلنا لعلو كله ቋንቋ ይገበረልና ትግርኛ ተዛረቡ ብልና ባይዘወይ ኣብ ኤርትራ ቲ ኦፊሻል ቋንቋ ናይ ሃገርና ናይ ኩሉ ቋንቋታት እዩ የለን ሓንቲ ቋንቋ ትግርኛ ናይ ኤርትራ ቋንቋ ከምዚ ትግረ እዩ ዓረቢ ከም ዝበሃል የለን ብሙሉ ኣብ ኤርትራ ዘለዋ ቋንቋታት ተዛረቡን ብሙሉ ኦፊሻል ናይ ኤርትራ ላንጉዌጅ ከምዚ ምፍልላይ ዝበሃል የለን ህዝባዊ ግንባር ሕጂ መንግስቲ ኤርትራ ዘሎ ምፍልላይ ዝበሃል ኣይሰርሕን ይምስኡ ምስልምናን ክርስትናን ሓደ እዩ ዝብል ዛትስዋይ ክሳብ ሕጂ ኣጽኒሕና ሓንቲ ፀገም ኣላ ኣብ ኤርትራ ሕጂ ናይ ኢኮኖሚ ፀገም ንሱ ከዓ ይፅዕሩሉ ኣለዉ ክፈትሕዎ ማለት ባዕሎም ቶም ኣባይታ ዘለዉ ይፅዕሩ ኣለዉ ጀሚሮሞ ከማን ኦረድስ ምክንያቱ ሰላም ክትረክብ ኣለካ ዋላቲ ምዕባለ ናይ ኤርትራ ከምቲ ካብ 91 እስካብ 97 ነበረ ቅፅል እንተኮይኑ ሕጂ ምስ ጎረባብትኻ ሰላም ክትህሉ ኣለካ ብሱዳን ይኹን ብኢትዮጵያ ይኹን ብኩሉ ምስቶም ጎረባብትና ዘለዋ ሰላም እንድሕር ዘየለ ምስ ጎረባብትኻ ቀሲንካ ስለ ዘይትነብር እዚ ኣይ ሰላም ኣይ ኩናት ዝበሃል ከዓ ንልዕሊ 10 ዓመት በዲልዎ እዩ ንህዝቢ ኤርትራ ማለት እዩ ስለዚ ንሕና ኢና ከምዚ ንሕና ተበዲልና ንሕና ከምኡ ዝበሃል የለን ኣብ ኤርትራውነት ኩላህና ማዕረ ኢና ንሕና ዝብል ትሕቲ መሬት ክንቆብሮ ኢና እዚኦም እውን ዝጎደዱ ኣኽረርቲ እዮም ደቂ ኤረይ ካብዞም ሰባት እዚኦም እውን ክንጥንቀቅ ክንክእል ኣለና ናይቲ ዝበልዎ በዓል በየነ ናቱ እዮም ክስታይ ክገብሩ መፅኦም ክትንትንዎ ኢሎም መፅኦም ዝጎደዱ ግን ንሶም እዮም ልዕሊ ሰቦም ንሶም እዮም ዝጎደዱ ማለት እዩ ናይ ኤርትራስ ኣንጻር ኣምሓሩ ዝተኻየደ ይመስሉ ይኸውን ተረዲካ ዳትስዋይ ቀብሊ ሰነቴን ካን ድደ ኦሮሞ ምስተጋሩ ኮይኑ በቃ ዘረቦም ሃለውለዊ ኤኒዌይ ጊዜ ከይንበልዕ ምእንትን ከምኡ ከም ዘለዉ እውን ክትፈልጡ ኢለ ኤርትራ ሃገረ ምስልምና ክገብርዋ ዝዳለዉ ዘለዉ ሰባት ከም ዘለዉ ክትፈልጡ ኢለ ነዚኦም ኣምፅኦም ብኣፎም ከምኡ ኣይብሉኻን እዮም መብዛሕትኦም ማለት እዩ ምክንያቱ ሓደ ፖለቲሻን የባህላይ መፅኡ ኤርትራ ናይ ምስልምና እያ ንሕና ኢና ጀሚርና ብረታዊ ቃልሲ ንሕና ኣይብሉኻን እዮም ግን በጫቕብሎም እዩ ኣብ መንጎ ብዙሕ ግዜ ስለተዓዘብኩም እዚ ስዒት ተወከል ከምቲ ዓንተወይ ዝበልኩኹም ዝበራሕ ወዲ ዝጠፈሸ ነጋዳ እዩ ገዲፍ የርልኹ ሜድያ ኢሉ ቅድሚ ዓመት ዲገለ በቃ ቻው ኢሉ ከይዱስ ተመሊሱ ሕማም ኣለዎም ገለ እንድሕር መፅያ ዋዕዋዒላ ይመፁ ሽዑ ክዛረቡ ናይ ዘረባ ተዘይኮይኑ ተግባር ክገብሩ ይክእሉን እዮም ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ ክሕግዝዎ ይክእሉን እዮም እንድሕር ፀገም ኣሎ ብኤርትራ ክትሕግዙ ጥራሕ እዩ ዘለኩም ኢድኩም ኣዋሳውሱ እጃምኩም ከዓ ግበሩ ማለት እዩ ከምቲ እቲ ኤርትራዊ ሃገራዊ ዝገብሩ ዝኾነ ተመፂኡ መኸተነ ሃገር እቲ ኤርትራዊ ሃገራዊ ክልተ ኢዱ ሓፋቢል እዩ ንኤርትራ ሃገረይ ዝብል ማለት እዩ ዋላ ካብቶም ኣርካናት ከም በዓል ወትኹል ዝተሓከሙ ብዙሓት ኣለዉ መዓት እዚ ባርያክዮ ብዙሓት ኣለዉ ካብ ኤርትራ ክመፁ ከለዉ ጀጋኖ ኣርካናት እንድሕር ሓገዝ ሓቲቶም ብሓንሳብ እዩ ትሰብ ኩሉ ኤርትራዊ ሃገራዊ ማለት ንሶም ግን ተፀጊዖም መንግስቲ ዶ ይገብረሉ መንግስቲ ይብሉ ሕጂ ለንቅነ ባነ ባሃበኒ ዝበለ ኮለለ ብሉ ኣለዉ ክሳብ ሕጂ ዋላ በዓል እዚ ድስቲ ውራይ ማለት እዩ እዚ ድስቲ ውራይ ቀንዲ ሓደገኛ እዩ ዝወዲ እዚ ፀላኢ ህዝቢ ኤርትራ እዩ ፌክ ከስማዓኩም እየ ሕጂ እዚ ዳንኤል መለስ መልእክቲ ሕሊፉሎም ኣሎ ፌክ ኒውስ እንዳሓለፈ ዜና ክንደይ ሰብ ዘደናገረ እዩ ሕጂ ንዕኡ ክሽፍን ገሊኡ ሓቢእዎ ኣሎቱ ቪድዮታት ስኢነ ኣለዉ ቀደም ዝሕልፎ ዝነበረ ኢሎሞ ኢልዋ እንዳበለ እዩ ዘምፅእ ነይሩ ዝሓብኦ ቪድዮታት ኣሎ ሕጂ ፃድቕ ክመስል ካብ ቲክቶክ ኣራርዩ ቪድዮ መፅዩ እዝባ ከምዝባ እዚ መስሓቅ እንዳበለ ከርእዮ ምውዕል ኣሎ ማለት እዩ
كما جيرو فيو الرأيلو راح يحسب نسو نحن ساعات يعطو فيو الرأيلو شتت يلغي بوديا صباحيتو أخمت كمو أما على 3-4 جزء يعطو بقى قال حمامو يكون عند مرزام لعلب على سلطنة زي مرزام زي دستوراي مرات عند مرزام زي صولولو ميديا يلوم سن صولو ميديا خصرفو سمعوا نيرو كابا خان لعل صولولو زخدن يلن تنقر تخونكا ناي سبيتخا نقرنا انت خونكا تفاتيحا تقدميتي أبدي سابا حدا تنكلت فتينكا زنبركا عدي نغركاني حنت بجرمانيا تاسال سيتي نغركاني تاوينن قديفناخا انتاي سلازغونكا نقرنا نزيز بنقرو مش كومي خاط نقر نايسب كفاء ندي خاطر مصناتكا خا نقرنا نو دحان سخا نقرنا تيلكاني بعجبا نسخات راح جرين لايت هابني مس شبطتاتو مس ريكوردو خمسلكا مالتي انا قداي يكون مسا يالو بزي كله تتحيز له anyway بزعوا نايتوم كستايون تزاريبو نيرو دانيال ملس نايزوم فيك دحلفو فيك نيوز دحلفو حدا مأسري وها ماني دانيال ملس كيتولو ازيت دانيال ملس دبال ازودي كابدي سابا توقيموم يأسيروم نزا اديام ولا اديام سبحاتو تبال سيروم مانيرم نزي يأسيروم بخل العفار جيروني ارتراخم دملس تجيرو ابتي انترفيو تمزغن فتاري انكو عدي ملس كان يزبل انتاي تبلو لك امس ولتو عد خايطعم انكو عدي تملسكو يزبل مأسري خاي لاخت حتى ابزخ نقرا اي حجي قلت اي غبروني ግን بعلنا خنغرم ኢና بعلنا قلت نغبر ኢና حجي تطوقيمك اي خايز بال ولا بسوشيال ميديا ولا ونسي ناي بحق تطوقيمك خاطكم تخل ولا كم زعلل كانس اب غزا خمت يوم يحيزومها غزا خمت يوم تليفون دحر تليفون كافريت ام حقيرهم دحر بالجي بي اس تخاتيلهم حيزومها كو بس منقسم له مچم حرسب حفا بلا يوتني انتاي يوم غيرو ومي تحطو حجي توم سنه طبباويانسي انتاي سلازغبورو يطقومو نيرو من يغزو طقومم نيرو من يسروم نيرو ولا زي اديام صباحتو تاثيرا نيرا كلا غزي خدليوا مسدليو هادي ما بدو بايراني ارترااتيا بيرترا حجي نابي يوغندا مصيالا مالت انتاي سلازغبورو هاغري سلازولو طرح امني حيسكم هو خمسم مبيح زبلهم بعل زي ابز قدميهم غيري زلو كيروس اصفا كم بعل زيهم دستوراي امني حيسكا هو زي بولو دليمو ኤርትራውያን እዮም ንሶም ሃገራውያን ሃገሮም ሕሊፎም ኣይውን እዮም ስድሮኦም ኣብ ኤርትራ እዮም ዘለዉ ከምዝናትኩም ንደገ ጠርኒፎም ኣየውፅዎም ስድሮኦም መን እዩ ዝእስሮም ነይሩ ተኾይኑ ቪድዮ ንዛረቢ ከምዛ ትርእይዋ ዘለኹም ማለት እዩ ብደገ እውን ነይሮም እዮም እንድሕር ደልዮም ክንነግሮም ንኽእል ኢና ኩሉ ዘርዚርና መን እስሮም ነይሩ መን እስመን ኮንታክት ነይርዎ مني بجرمان كوينو دحسو نيرو مني بأمريكا خيدو زحسو نيرو كالقون اللو معاد كيروس بعلو هلاي كان أبدي سابا خوينو نيحواتو مالك إرتراوتو خوينو سي يحواتو يمزم سبات نزم سبات يساقي وم نيرو ما بدي سابا مالك وين عمسانا مبيحن بيحبولو بانديرا ناي فدرشن حيسكم ويكا كنأسروكم ينايلون فكيروم كأجيروم مالك بس منقسم له مچم حرسب حفا بلا يوتني مخاز جبر زي بلو مالتي جكنتاي تقوماي خون دخل جكن تقوم هان ولا بعلم ينغرو خاندي نغرو خاين استتوقيم كها حبيرنا هنا يدبلو خاين تطرطرو سبالك واه تطرطرو سبي بالله انتاي يتيو مخزاردي مغنياتو سي ميديا مصيس كوستوي لو زارب ايدل انت ايتيو حجي قصلا ادفري اب سدد دلو كابيرتراون 34 ورح مسغبر مصيلون يغاندا نو حجي اب سدد دلو انت ايتيو يمونسو ز كوستوي لو منشن كغبرو معلنا غن منشن كغبرو مينا توم دو اسرووم زنبروس نفلطو مينا
بعلمن يمزق سرون يروم بز دق خوينهم بولو ما جوهم داول جنزب تصدنا مغنياتو أبي إثيوبيا $50 تسدد مع عطاش حاتي دي شرف دليت خات اسر دليت خات كبر أبدي سابا من هذا مالتي كيروس أصفها خا ودي هو مين يرو نقولهم بز قات أمي كيروس يدأسركم نيرو أنا قلنا قرأك قلت صغيرة كيروس أصفها يدأسركم نيرو زوتقومكم زنبرة كيروس يو زوتزاربو فيديو لو كم تصخ إليه صباح زيوم سنة طبابا أبز أدي سابا زلو ندابل مالتي أبز دق زلو ندا فكر كان ريو مين ندابل مالتي يلا بلا خير تطرطرو سبا لك والله تطرطرو سبي بالله كلنا أملها قدي فيه إن شاء الله تحمى أدو جبرس بعده يزابي رفرود أي فلوت كونه سير كسب كستوي لك ولا سلام كحط زرقه زي كاب كستوي كم يوم كازم لها حسبسي أبكوا بيخازوا له سبيو يوم زب لها هو هم يوم كلها رولو تزم يصك حسوكات عيد يكونس كم يجر كم ولا أبكوا بيخيلهم حوالي أخطاء ما يدخلها قلنا حارس كم زلوا قلت فلت أبكوا بيخيليو أب حلف دريك كاديو أب سكرينز فلت كاديو حارس بسلو قل ولا مسوت أحس نتي زحلف جزي كم يجرك تمول صويا خات أرمبا مني توك مني كم زي قبل نسب قلا جلس إن شاء الله أي تدلني ما يسكى هات تجزي خاص من يسكى هات تنوها ما صاب حمانا قلاتي خطوة فرماتي كن فتار تبو فتار بعده يعني تصبو زي قبل ما تشوف تصبو يزفدها حما زي قبلها ولا ينواح يزر ولا الحري 5 عمتهم ثاني يدو قد ندرها جينا فتار أمين كاس كله أنا تقصد له جعزها لما يرك حيلك تخيل من حساب حيشي يا تقصد لنديو تا فيديو رخيبة الله مخنياتو قلدي يلنا بزي زيهم حواتنا كمانا سدتنيا تاتيهم يكالابوتوهم نيرو ما بعد سابا مالتي كم بعد كيروس عنجل يكالابوتوهم نيرو أبدي سابا أبزي أرخيبي عندي تصنيحه دحان غير موزا فيديو نسمعها تاخستايقن رخيبي الله الله فار رخيبي الله كنم تصاينا دحان نسمعها زي عن غربتي ذا تريوا زلهم سئلي من تللي لهم أديام بزيج أفعلا بمبل بزيج أفزلوها مبل كالأي دانيال ملسي زلهم سنتواوي كنملا ساينا زي فيديو زاد زاربا زلو زي دستوراي كنملا ساي تي رخيبي سلو زلو كسمعكم مخنياتو بچبطي من اسروم نيرو بچبط مزرابي من يد اسروم زنبرسي بچبطي ناخن زارب متصاوت يلن مساكين يحواتنا كندي اكلابيتو مويو ابدي سابا نسمع هذا فيديو عندو كم زدو وا يتأثروا يقففوا هل مبلو سمعكم مادو دكيري تمولو فيديوون كونوم صنخدينا بزغاطامي دانيال ملس كلاتكم توم سنه طباوين اديس ابابا زنبركم ولا سخي منيشكم اديام صباحتو زسروكم زنبره كيروس أصفها إيو بقى كيروس أصفها يدو سروكم نيرو فريحة أب كبد ديخا أيتملسنيها سلازي كيروس أصفها يدو سروكم نيرو كما هم سنة باباو بحالا يسلازغونا وشتهم وشاتهم سلازفلتكم نسو يزتقمكم نيرو هاجرا يسلازولكم بانديرا يسلازولكم سراويتا يسلازولكم بعلنا صنتكم سلازبعلكم كالا ولا حنتي زغبركم أبر يلن ويزغبركم جبن يلن تقليلك كم زدو وا يتأثروا يقففوا هل مبلو بقى زيات حكي سلازي كالو أتون علو بز دق خوينهم كم بعل زين يلا كازي هنوك تخلص بحال حج سقيلو سمع زلو بزي كالو أت زكوا سقيلي ولا حنت قبراي كني معات مرزمات علو بمعلتهم كانوا تصومينا
قلدي يلن نيرتراوي سدتنا بقى سريحو تادرار لوتو نخمقرر مخلع نحساد أبزيهم يزول مالتي تقاومتينا بحالت مالتي فتحينا ندللو نايزيهم فتحنا أي ورا نغيب نسمع يا بس ذات رواز لهم سئلي من تللي لهم أديام بزيج أفعلا بايزوي يزي قد محج تزاربوني زمرات دستوراي رأي وحجي دساي بولنا له أديام مستملستني إرتراي أفتمر عنا واريو زداني الملز بهال مسكيناي كاب إثيوبيا تريزوم قالون سبيتنا أبي إثيوبيا قريفهم نعوز ترزوا نسون يهلبزي انتهي بلالو رأي وز مرات بمبل بزيج أفضل خا مبل كالأي دانيال ملسي زلو سنتواويت أديام سبهاتو سدت كابلوت عشرة عمت قال جرالات زي ولا 100 عمت تكبر قداي كادي خوينو السخاصو إلكا سدت كاستا ما قرطرح حدث لزعتوتي حجر أيوه كما أشمر هرمالو سب كغيد يقولوني إرترائي نايزي أم دلو برينسيبل زغوانا إرتراوي عدخ أطي يقولون كم أبز دقق بلي سد بعد سدت نقدتهم 10 عمت قديفة 100 عمت تكبر تاي حمامك تاي قد شكا نسخا تي تشان أدقي تشان مبال تسألي إخي خوتيها روبا موراد بعد غير كماي وريد كمنصع كابروبا ويك أفت برخاتات تقاسيوز نبركا نسو تسألي إخي خوتيها ولا أنت أفلوتو كمان ناي بوليتيكا ينبركا تاي قبرت بلا الله حاج ولا 100 عمت تكبر تاي حمام كاسخه ذات رواز لهم سئلي من تللي لهم أديام بزيج أفعلا بمبل بزيج أفضل خا مبل كالأي دانيال ملسي زلو سنتواويت أديام سبهاتو سدت كابلوت عشرة عمت قال جرالات زي تجاجي مالتي أب إثيوبيا أب أوغندا نويح عمتات جرا دبي ون كيدان جرا ما ودعتو إن نابس مرا تمريسا أمر عنه هنوك تساتيف الله مالتيو سنتواوي دانيال ملسون أبز حلفة كاب إثيوبيا كم ز تملسي فلت كاب إثيوبيا تجافيفهم ز تملسوا بعصب مالتيو بدحرون بعث بيتو انترفيو أبز قبرتو ناي دانيال ملس ده هاي كم زيله زغون حابريتا خم زي بالله قال حبيرانيرا إنه لهم جن أب مرعى ناي هنوك واري مسأديام هنوك بحساب كم زوعلو يحبر مالتيس التات كم زمسكرو فيديوهاتو سوري دكيري كل سب كم يمسلو الله كل سب سي كم دا مسلم نسوم ترنيفهم تقليلهم ولا درههم تسكيمهم اخلهم تسكيمهم يموت من تግራይ ሕጂ كل سب كم يمسلم الله كم زبال يلا نسا أديام تكونت عدا يو إرترا كلا عدي يبلان ولا دحرميت عمت تملس عدا مكو عتملست دس هاي بولون تري وصنيهم دس هاي بولون بقى ولا زرار بوغلا ولا دانيال ملس بقى تأسيرو أبي إرترا أتي بقى هكدف أسيرو وخمس غيرو يلوم كبغي بوليتيكا خسرهم ده حسبونيرو منغسي إرترا كن حنقولي إرترا أتي باسبورتو وتيو كم بحدش يوغندا خمس غير يروا يا عبدليتو عد خمس غير ولا زون كاو أمريكا تطرزوا له نقول لهم باسبورتهم يبو عبدلهم ما عاد تقولوا تقوليهم بقى كابزن لعلي فتح يلا انها تكون فتحي فتحنا يكبر اتبي ارترا له المنجز عشاننا كاباهم سوشيال ميديا بتعمي هتقطع كان يركا حجي زخون ناتو سايد افكت نيرو له كمي تصلوا نيرو نعخا زخون فيك نيوز قال نيرو بطعم منبر شالو خبير سمعت زفتري خمان فلاي اب سدراي اب قربتي اب حواتي مسا زيا زامل اختي نزوديا دايركت ليا اندايركت نز دستوريا سمعوا بقى ما سادي ولادي تكسب اب حمام تبصح خوينا مويتو زبل زينا تزرح يروح هذا غزي
عندي كبيرين كميل كها زير أخي زير أجاز كأي نجار كميل كها زار بجلس كبر بلا كأي كده نسدراخس أديم ما يتأخذ لهم مالدي كمي مسألة واس أمن بصراحة تفتنا لك أبصدرا تفتنا لك خطري لك جبت عامل كبير جزيريرو بزقات أمز ولا خزار بزدلس بقى زيت رجاجز ورثات زيناتات قال نتعذبس يجمعت له في لا يبز حج جزي جوال أنا حاجز فيديوهاتهم سرح يكون حجناتهم نايب حق حجز دولي ساعات نوع من حاسيم دولو بفيك أكاونت يروح حجز يا زي عشا مسيلكا درارو مود قالهم أقارصوهم قدم حجون نفصم نسعر فصم مويتي لهم زرقيهم مس دقو مس سبيتو مستقبلوا ناصلا مس سبيتو بحدقه مكينه مويتي لهم زرقيهم ولا صفيك اكاونت غير كزرقي حيات كونتا ينفلط نحنا እዚ ሚድያ ባሕሪኡ ከም ድሌትኩም ትሕምብሱሉ ኣለኹም በቃ ታ ጎል ላይፍ ፈሊጥኩማ ተዓቢልካ ጎል ላይፍ ተኣቱ ትዝርብ ኣቢልካ ተን እንዳኣከቡልካ ሰራሕተኛታት ኣለውካ ቪድዮታት ክእከቡልካ ዝውዕሉ ንዕን ጥርንፍ ሃይልካ ምፅኢልካ ትዝርብ ሃይልካ ትኸይድ እንታይ ኢፌክት ኣለዎ እንታይ ፀገም ኣለዎ እንታይ ፅቡቕ ነገር ኣለዎ ኣይ እንታይ ካን እዩ ብኸመይ ቪወርስ ራኤልካ ጥራሕካ ትሓስብ ስኻ ዋጋ ከኣኽፊልካ ኢኻ ነዚ ህዝቢ ኤርትራ ምናዳ ኣብዚ ዲያስፖራ ዘሎ ገሊኦም ሳብስክራይብ ግበሩሉ ነሽነሽ ያላ ኣብፅሕዎ 300,000 ነሽነሽ በቃ ወስኽዎ ሳብስክራይብ ይብሉ ነይሮም ሃገራውያን ኢና እንዳበሉ ማለት እዩ ኣብዳ ሓለፈ ሕጂ እኳ ፀዲፎም ከይዶም ኣበይ ከም ዘለዎ እንዳሎ ስለዚ እቲ ቀደም ትገብሮ ዝነበርካ ፅባሕ ንጎ ክትፍደዮ ኢኻ ፅባሕ ንጎስ ሕጊ እውን ክሓተካ እዩ እዚ ኩሉ ሕጂ ኣንጻር ህዝቢ ኤርትራ ትኾዶ ዘለኻ ሕማቕ ናይ ኤርትራ ተምፆ ዘለኻ ፅባሕ ንጎ ዋጋ ክትከፍለሉ ኢኻ ብሕጊ እውን ክትሕተት ኢኻ ቀልዲ ይኮነን ብሃገር ፀወታ የለን እንኳ ሃገር ኤርትራ እያ ዘላትና እዚ መፂና እያ ዘለና ጊዜያዊ ስደት ኢና ዓና ዛት ስዋዮም እዚኦም በዓል ተሓደ እኳ እዚ ዳንኤል መለስ ኦኬ ገፊፎም ባዕሎም እዮም ወሲዶሞ ኣድያም ግን ምንባር ምስ ከልእዋ ህደሚ በዚኣ ጌርክ ሕጂ ምስ በልዋ ሃዲማ ብዱባይ ጌራ ካልእ ሃገር የብላ ንሃገር ኣትያ 200 ከፊላ ናይ ጣዕሳ መልያ ተወዲያ ስድራ ኣሪኣ እስታይ ጌራ ከዓ መፅያ ኣብ ድሌታ ዓዲ ትኸይድ ማ ኣብ ደስ ድበላ ከዓ ትመላለስ እያ እንታይ ክብልከ ሰሚዐ ብዚ ናይ ሎሚ ዝሰርሖ ናይ ኤርትራስ ወላ ሓደ ከይተዛረበ ኣብ ኤርትራ ምስ ኣተወ ዘጋጠሞ እንታይ ኢሉ ክነግረካ ንዓኻ መን ኢኻ ባስኻ ኣብ ኤርትራ ዘጋጠሞ ክነግረካ ይሕመቕ ፅብቕ ኣብታ ሃገር ምስ ኣተወ ዘጋጠሞ ሃገሩ እያ እሱ እውን ተዛሪቡ እዩ ዋላ ኣብቲ ኢንተርቪው ሃገረይ ክብረተይ የቐኒለይ ህዝቢ ኤርትራ ኢሉ ኣመስጊኑ እዩ በዚ ጋጣሚ ማለት እዩ ኣብቲ ናይ ቀትሪ መደበይ ብሰፊሑ ከምፀልኩም እየ ከይነውሕ ንሎሚ ይኣኽለና እዚኦም ፀላእቲ ናይ ህዝቢ ኤርትራ እዮም እዚኦም ፀላእቲ ናይ ህዝቢ ኤርትራ እዮም በዓል እዚ ማለት እዩ ወላ ዝፅሕፍዎ ይፈልጡ እንታይ ይብሉ ይፈልጡ ዳኒ ወዲ መምህር ከዓ ባህለለይ ገፆም ትርሓቕ ኤኒዌይ ንሎሚ ኣኽለና እዩ እዚ ዳንኤል መለስ ዝበሃል እንኳ ብሰላም ተመለሰ ናብታ ዝፈትዋ ሃገሩ ተመሊሱ ነይሩ ሕጂ እውን ናብ መንግስቲ ኤርትራ ገፊፎም ምስ መለስዎ ፓስፖርቱ ውፅዩ ብስነ ስርዓት ከዓ ናብ ዝደለየ ዓዲ ኸይድ ንዩጋንዳ መፅኡ ኣሎ ማለት እዩ ሶ ፍትሒ ካብ ናትኩም ፍትሒ ናይ መንግስቲ ኤርትራ ፍትሒ ይሕሸና ካብዚ ንላዕሊ ፍትሒ ክገብር ኣይክእልኒ መንግስቲ ኤርትራ ኖ ወፂኹም ነርኩም እዮም ብስግሮ ደቢሉ ዳእሰሮም የለን ዘይተዛረበ ብል ኣይዛረብኒ ዘይተዛረበ እንዲ ዝብል ነይሩ ኣይዛረብኒዩ እንታይ ክትንጫዕ መን ኢኻ ስኻ የለን ድሕሪ ሕጂ ወረ የለን ብዛዕባ ኤርትራ ወረ የለን ናይቲ ወዲ እውን ክመፅኡ ብዚ 2 መዓልቲ ካብ ውሽጢ እስመራ ክመፅኡ እቲ ወዲ እንታይ እዩ ፀጎሙ እንታይ ኮይኑ
ኣብ ካሜራ መፅዩ ሓንቲ ባን ግዛእ ኣለ ኢልዎ ብትግርኛ ገይሩ ኣይርዳእኩምኒ እምበር በዓል ንስኻ ብትግርኛ ገይሩ እዩ ሓንቲ ባን ግዛእ ኣለ ኢልዎ ነቲ ፃዕዳስ ብትግርኛ ገይሩ ይሰምዕ ዲ ኮይኑ ትግርኛ ትጻዕዳ ሓንቲ ባን ግዛእ ኣለይ ብትግርኛ ግን ኣብዚ ክልተ መዓልቲ ክመፅእ እዩ ትወዲ እንታይ እዩ እንታይ ፀጎሙ ስለምንታይ ኣብ ከምኡ ወዲቁሎ ኩሉ ብዝርዝር ከም ፅውዕዮም ብድሕሪኡ ንስኹም ዳ ይትሓፍሩን ኢኹም እምበር ኣብ ማይ ዝኣተው ታንጭዋ ክትኮኑ ኢኹም እዚ ኩሉ ትሰርሓሉ ዘለኻ ምሸት ምሸት ትደጋግሞ ዘለኻ ክመፅእ እዩ ሓድሽ ነገር ማለት እዩ ብዛዕባ ትወዲ እንታይ እዩ ፀጎሙ ክትርድኦ ከማ ኣይትርድኡን ኢኹም ንስኹም እምበር በዓል ጭቃ ሓንጎል ብትግርኛ ገይሩ ባንባ ግዛእ ኣለይ ክብሎ ከሎስ እቲ ሓበሻ ደዛርቦ ዝነበረ እንተዘይነብር እንታይ ኢሎም ተረድኦ ነይሩ ወላ ሓደ ክርድኦ ይከኒ ኤኒዌይ ግን ናይዚኦም ተዛሪብካ ኣይውዳእን እዩ ንሕና ሃገር ኣላትና ኤርትራ ትበሃል ብዛዕባ ሃገርና ጥራሕ ኢና ንሓስብ ድሕሪ ሕጂ ያ ኣብዚ ካልእ ሃገር የብልናን ኤኒዌይ ንሎሚ ኣኽለና እዩ እዛ ናይ ክስታይ ግን ኣብ እዛ ናይ ጣኒቆ ኣብ መጨረሻ ክገድፈልኩም እየ ኣብቲ ቀዳማይ ኮመንት እዛ ቪድዮ ምስ ወድአት በጃኻትኩም ኩሉ ሰብ ኣትዩ ሳብስክራይብ ይግበር ሳብስክራይብ ኣይክፈሎኒ ሳብስክራይብ ይግበር ንዕብያ ኩሉ ቪድዮታቱ ከዓ ኣብዚ ከም ድፅዓን ኣብታ ናቱ ቻነል ከም ድፅዓን ክንገብሮ ኢና ይዕበይ ይንኣስ ማለት እዩ ይኣኽለና ደቂ ኤሬን ሮሚ ክሳብ ኣብቲ ናይ ምሸት መደብና ንራኸብ ብሩኽ መዓልቲ ቻው Eritrea